شهر جو ڀرجهلو آهي ان کي جيڪڏهن رات ڏينهن 24 ڪلاڪ جيڪڏهن هڪڙو انتظاميا بندوبست ڪري زيرو کان ويندي جيڪو آهي سو ان جي نگهه داشت ڪري ته بچي سگهون ٿا وارهه شهر بچي سگهي ٿو گاجي کهاوڙ شهر بچي سگهي نٿا بچي سگهون ڳالهه سڌي نٿا بچي سگهون پاڻي تمام گهڻو اڇا ڪوشش ڪيون ٿا ٽي مشينون ٻيون گهرايون اڇا مشينون اچن ٿيون ڏسو بچائڻ وارو رب جي ساٿ آهي مان محنت ڪيان ٿو پيو ڏينهن رات رات ڏينهن ٻيو منهنجو عرض آهي اوهان جي ماڻهن سان خدائرا رحم ڪيو هڪ ٻئي تي کنڊ اچون جيڪو جاڏئون اچي ٿو کنڊ ڏئي ٿو وڃي الائي ٻڌو اٿم نصير آباد روڊ تي جيڪا پل هئي انهي کي ڪنهن وڏيري کنڊ هڻايو پاڻي ٽپي پيو آهي هن چئن محلن ۾ واء پٽي پئجي ويا ڪنهن هڻايو آهي خدا کي خبر کوسو صاحب آهن بندوقون جهليون بيٺا آهن سم بند ڪرڻ نٿا ڇڏين اسان ڇا ڪيون سائين هتي ٻڌايو. هتي سائين هڪ ڪلاڪ اڳ جيڪو اسان لائيو رکي آهي ۽ چار پنج ماڻهو هيا جيڪي ڪوشش ۾ لڳا پيا هيا توهان به پهتا آهيو هن وقت اسان کي اميد به آهي هن علائقي جي عوام کي اميد آهي ته جيڪي واهه جيڪي ريوس ۾ وهن ٿا اهي اسان کي في الحال فورس سائين منهنجا بيٺو آهيان نه واهه جي مٿو ٻڌايو ڇا ڪيان جيئن توهان چئو اونئين ڪيون. جيڪو انتظاميا انجنيئر آهي انجنيئر به بيٺو آهي ڇا طريقو ٻڌايو نه سمجهه دماغ ڪم ڪنهن جو نٿو ڪري. توهان جي سامهون اها ڪلهه فياض ٻٽ کي موچڙا هنيائون، ان جي گاڏي جا شيشا ڀڳائون، اهو سردار خان هو، مان هوس، وڃي بيهي ڌامراهه کي ڪٽ ڏناسين نه. اسان ته محنت ڪيون ٿا. سائين محمد صالح سهتو صاحب بيٺو آهي، هن کي مون عرض ڪيو، هن چيو اسان وٽ مزدور ڪونهي ڪو جيڪو هن کي ٻڌي. هاڻي انتظاميا جو ڪم آهي مزدور ڪونهن. ڇڏيو مان مان ۽ برهان توهان سان گڏ ٻوريون ڀريان ٿو اسان هتي سو ڄڻا بيٺا آهيون هڪڙي هڪڙي ٻوري ڀرينداسين سو ٿي ويندي همت ڪيو نه همت ڪرڻي آهي صرف اور صرف سائين انتظاميا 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 اسان بلڪل ته همت بيٺا آهيون ڪرڻي آهي اسان پنهنجو سان پاڻ بچائڻو آهي سر بچائڻو آهي همت ڪيو نه ڪير همت ڪرڻ لاء تيار نه آهي مان بيٺو آهيان مان ته مان ۽ برهان توهان سان باچڪا هڻان ٿو اچو گڏجي هڻون. هي ته سائين پاڻي پوء هيئن وارا کي کڻندو پر پوء هيئن ڪي ٽڪ سڪ دام.